بسم الله الرحمن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو ساٿيو اڄ 17 سيپٽمبر 2022 تي مان هن ٽائيم تي ڳوٺ هادي ڏنو ناريجو تي بلڪل ويجهو اچي بيٺو آهيان هاڻي هي جيڪو ڳوٺ هادي ڏنو ناريجو آهي اهو برسات جي پاڻي کان پوء هڪ اهڙي منظر اهڙي ڪيفيت مان گذري رهيو آهي جيڪو تمام گهڻي تڪليف ۽ ائين سمجهو تمام گهڻ انسانن کي بيمارين ۽ ڪيفيتن واري جڪڙيل ڪيفيتن جو ماحول جوڙي ويٺو آهي. هي جيڪو توهان ڳوٺ ڏسي رهيا آهيو ان ڳوٺ جي آس پاس ۾ تمام گهڻي آباديون تمام گهڻا ڳوٺ اهڙي ئي صورت جي پاڻي جي لپيٽ ۾ موجود آهن ۽ هي ڳوٺ يو سي کوڙا جي تعلقي گمبٽ جي حد ۾ واقع آهي. ساٿيو هي جيڪي توهان ڳوٺ ڏسي رهيا آهيو ان ڳوٺ جا تقريبن گهر مسمار ٿي ويا آهن پاڻي جي ڪري ۽ بارش جي ڪري ٺيڪ هن ڳوٺ جي جنهن رخ جي پاسي ڏي هن ٽائيم تي ويڊيو گهمي رهيو آهي ايڏي ڳوٺ الله ڏتو ڀنڊ موجود آهي ۽ ان کان پرين پاسي ڏانهن ڳوٺ فقير غلام حسين مهيسر موجود آهي اهڙي طرح سان وري جيڪڏهن اسان هن رخ ڏي اڳتي وڃون ته ايڏي ريڊر يعني لاشارن جا جيڪي ڳوٺ آهن اهي به موجود آهن ۽ توهان حيران ٿيندؤ ته هن ڳوٺ جي آباديء جي چئني پاسن ڏانهن تمام گهڻي وڏي تعداد ۾ پاڻي موجود آهي جنهن ۾ اڄ به ڳوٺ وارا هڪڙي تمام گهڻي بيچيني واري ڪيفيت واري ماحول مان گذري رهيا آهن. هن ڳوٺ جا يعني ڳوٺ هادي ڏنو ناريجي جا جيڪي رهواسي آهن اهي هن ئي زمينن جي وچ ۾ هڪڙو ننڍڙو ٽڪرو صرف مٿانهينء جي حصي تي واقع آهي. ان ننڍڙي ٽڪري ۾ اچي ڪري پنهنجا ماڻهو ويهاري پنهنجي زندگيء کي سروائيو ڪرڻ جي ڪوشش ڪري رهيا آهن. هن ٽڪري جي چوڌاري پاڻي هجڻ جي سبب هي توهان ڏسو ٿا پيا ڪاڏانهن به ڪو لنگهه جو اهڙو قسم جو ڪوئي رستو ناهي جو ڪو ماڻهو اچي سگهي ۽ ان لنگهه واري وچ واري هن پاڻيء جي آس پاس واري وچ واري ٽڪري ۾ هي تمام گهڻي پريشاني واري زندگي گذاري رهيا آهن. ساٿيو توهان ڏسو ٿا هي جيڪو وچ ۾ هلڪو ٽڪرو آهي اهو صرف مٿاهينء جو دڙو هجڻ جي ڪري هنن رهواسين کي ٿورو سروائيو ڪرڻ جي لاء هڪڙو اجهو ڏئي رهيو آهي. چوڌاري پاڻيء واري ڪيفيت ۾ هنن جي زندگي ڪيئن گذري رهي هوندي اهو توهان پاڻ محسوس ڪري سگهو ٿا. هن ڳوٺ جي آس پاس ۾ جيڪي ماڻهو آهن اهي هڪڙي تئي جي صورت ۾ هڪڙو وڏو جهٽو آهي جنهن ۾ ٻيڙيء کي صورت جي استعمال ڪري رهيا آهن ۽ پنهنجي زندگي جي ضروري شيون جيڪي آهن اهي پري پري کان خريد ڪري پاڻ اچي ڪري سروائيو ڪري رهيا آهن جن جا آجا ٽٽي ويا آهن جن جا فصل ٻڏي ويا آهن انهن ماڻهن جي زندگي تمام گهڻي پريشاني واري عالم ۾ آهي هتان جا جيڪي ٻار آهن اهي گيسٽرو ڪالرا ڊائريا مليريا ۽ ڊينگي بيماري مڇر جي بيماري واري ڪيفيتن ۾ تمام گهڻي پريشاني واري ڪيفيتن ۾ گذري رهيا آهن هن ٽائيم تي آئون وس وارن کي اها گذارش ڪندس ته خدارا اهڙن ڳوٺن کي ٿورو ٽارگيٽ ڪيو اهڙن ڳوٺن کي ٿورو توجه ۾ رکو ۽ انهن ڳوٺن جا اهي ماڻهو خاص طور تي جيڪي چوڌاري پاڻي واري ڪيفيت هجڻ جي باوجود به ننڍن وچ وارن حصن جي ننڍن ٽڪرن ۾ پنهنجي زندگي گذاري رهيا آهن انهن کي ٻيلي ڪجهه سهارو ڏيو ته جيئن هو پنهنجي زندگي جي ضروري شين کي سڪون واري ڪيفيت ۾ گذاري سگهن ۽ آس پاس جا جيڪي به وڏا وڏا مخير حضرات آهن انهن کي به اها گذارش آهي ته خدارا ته وڏي مشينري کي ٽارگيٽ ڪري کڻي اچي ڪري هتان واري هن پاڻي کي نيڪال ڪيو وڃي. هي جيڪو پاڻي آهي مٿائين پٽ کان بچل شاهه نعيم خل جي زميني آباديء مان هتي اچي پهتو آهي ۽ ان کان پوء هن جي آس پاس ۾ شفيق مهيسر جيڪو ڪمشنر سطح جي پوسٽ تي به رهيو آهي ان جو ڳوٺ آهي ان وري اڳتي پاڻي کي موڪليو ۽ وري هن ٽڪري مان پاڻي نڪرندي نڪرندي اڳتي اهو ئي اسان جو ڳوٺ گولو واهڻ ڳوٺ ڏنڊئي ناري جا ۽ اڳيان وري اسان جي خاصخيلين جا ڳوٺ ۽ ان کان پوء هيڏانهن کوڙا ۽ گمبٽ شهر جيڪو آهي اهو پاڻي جي لپيٽ ۾ اچي ويو آهي. ساٿيو هن علائقي جي انهن ماڻهن جي لاء ڪجهه سنجيده نوعيت جو هڪڙو فيصلو وٺو ۽ ايڪشن وٺو ته جيئن هتان واري ماڻهن کي هنن جي ان وچ پاڻي جي دڙي تي اچي ڪري ريسڪيو ڪري سگهجي. تمام ساٿين کي گذارش آهي ته خدارا هن وڊيو کي ڏسڻ کان پوء هتان وارن ماڻهن ۽ اهڙن کوڙ ساري علائقن ۾ جيڪي پاڻي جي وچ واري دڙن تي ويٺا آهن اتي وڃي ڪري انهن جي ميڊيڪل ڪئمپ جو راشن جو ۽ ضروري شين جو سامان مهيا ڪيو وڃي ۽ خاص طور تي آرمي ۽ جيڪا نمائندگي جي جيڪا مٿين سطح جي آهي ته هتي مليريا ۽ مڇر مار اسپري ڪرايا وڃن ته جيئن هي ماڻهو پنهنجي زندگي جي ضروري شين ۾ اهڙين بيماري واري ڪيفيتن کان محفوظ رکي سگهن تمام گهڻي مهرباني.